አቦንሮሹ በእቹህ በመንፈስ ቅዱስ በእማት ጎይተ አሜን። ከማሁ ሃሎ ለወልድ እጓለ እምሕያው ይሰቀል። ዮሐንስ ወንጌል ምዕራፍ 3 ቁጥር 14 እዝጌር ዘለዓለም ነውር ከእቹህ እሰኒ ግድን አቦንረ እሰማተኝ ሆነው ቄስ በየአድባራት አኖሁት ዲያቆን በየአድባራት አኖሁት ሰንበት ትምህርት ቤት ወጣት አቦንረ አዶድንረ እሰማተንረ እተማተንረ ኦርቶዶክሳውያን ሆነው ቢዝጌር አመረው ቢዝጌር እች አመረው በማርያም አመረው በሚካኤል በገብርኤል በተክለ ሃይማኖት በገብረ መንፈስ ቅዱስ አመረው እንኳን በ2018 መድኃኔ ዓለም እስቅለቶ በዓል በሰላም አሰናናሁም የተኸኞሁም የተዋረሁም የተከረመሁም መድኃኔ ዓለም ክብረ በዓል ጥቅምት 27 የተከበር ጥቅምት 27 እስቅለት በዓል ሆ የተከበር ባረሆም ታንደ ተሳሩ ሆነ በሆነ እኛም ሰው ሳሩ ሆነ በሆነ መድኃኔ ዓለም እስቅለት በዓል ሆ መጋቢት 27 ምር ጥቅምት 27 አማሁም ታንደ መታከብሮ ባታ እሳረከ ሰው አንድ አስለኔ ዱሮ አቦንረ ወቆ አቦንረ እትማሮ አቦንረ እትራቀቆ አቦንረ ቢዝጌድ ቢድ ዲያይ ፎሪ ገዳይ ወኦት ኢዝጌር አሞሩም ኡነውርተ ቢዝጌር ኡመሮተ ኑኑ አቦንረ እትማሩ አቦንረ በማጋዊድ አብይ ጾምን ጾመ ኩዳዴን በጾመ ኩዳዴ ኢሊል አይኒደ በጾመ ኩዳዴ እጃዮ ፈኦይደ በኩዳዴ ጾም በሰራይ ወሮይደ ዋገ በሰራይ ወሮይደ አባውረ በሰራይ ወሮይደ እግሰ እፎኘ በሰራይ ወሮይደ አኙ ቄሰ አይ ወሮይደ ጾምን ሐዘንን በሐዘን ጋት በሐዘን ጊዜ ክርስቶስም ጾመን ጾም ኢነን ጾም ረዳ ስለኔ ጥቅምት ነስነ ጥቅም ተከበር 12 በእኛ በወያ ሰዓት መታሰቢያ በዓል እከበር ካስለኔ ጥቅምት ባሩምታ ጥቅምት ያመኦም ጥቅምት አመኦከ ምክንያቱ ወሮይ ይሴጪ እዶሶቺ ጋም ዋረኮነው ንማንሆ ኢቴፕ በዝርዝሩ ዋኔገ ጥቅምት 15 ባስተማረኒ ትምህርት በደንብ በስፋት የደነ ዋደ መድኃኔ ዓለም በዓሉሁ ጥንት መጋቢት በዓል ዋይ አምኦይ በዓል ሶስት አይነት ምክንያት አኖን በዝርዝር ተከታተሉዋ እዝጌር መጀመሪያ አዳም ቃል ኪዳን በገፓን እገድ ጊዜው ሰናታ ዋይ በአጭር ቁመትሚ በጠባብ ከስም ተወሰነ የተኛ ክርስቶስ ሐምአት ተአምራት ኤፐታንዳን የተኛው ምክንያትም ነቢያት ወዮት በኢፍት ታዋሪያት በኢፍት ነሙሴ ነኢሳይያስ ነሕዝቅኤል ነኤርምያስ ወዮትኖ ቢዝነኩት ኢዝጌር ኦት ቢዝነኩት በደቂቀ ነቢያትም ቢዝነኩት ኢዝጌር ኦት በደንብ ቢዝነኩት ምክንያቱ ሰይጣን ተምቀኘታ ተሰማይ ውጌ የጀመረታ ተሚካኤልም ተገብርኤልም ተዋካታ ያተነ ፈጠረኩ ባረ ቢዝነክክ ፈጣሪ እንድር አሃነ ደባረ ቅዱስ ገብርኤል ዝነከኑ
إن فتارينة تنتهني كيسة تفتارينة تنزنكنا كيسة بانن نصنانا نشجعونا نشأنانا إزغير نسأرنا بارا بها مكنيات سيطان وطا أوطان يان ودئك بارا أدامم أساسة بجنة أثير أواري إصبلسوه بأنا واي إنا وا مكرانا دا غنيا سقدامي كل معنا دا غنيا سوه أنا ماو غنيا ورد بلابا أربرة بارا بارون إيجاد إزغير سوهونو تانا دا آمس قات تغت تيهنك سوهونو تانا آترفاسي بارون قال مسارت وابعالك كبرك نؤبعالين وابعال إينا تتنواني كبعالين وابعال إينا برهان عشني كبعالين وابعال إينا دستة بعالين إزغير بعالين كريستوس بعالين داغماوي أدام أوني دا كريستوس بعالنو سلزي موسى ماتي بيزني كوتا موسى حزبي چگر يارتا إزغير وبيسارك إزغير ماتا بدوانا هنتا بيازني كوكودا إسرائيل أروات بأري ساسزن بغبص بمكارة بچگر بغاچ بغسقلون أنپرو إسرائيل بموسى أماكانينز أنپرو غنيانو تماركو بنپرو سو غنيانو آماي إتنا سألفكو بارتيزنكك إنزهون دابئه وبحر نقدكو بحر وريتشي إكفالي بتكفالها إسرائيل وقامو قسامو إنزن قساقس إن ماتي بدر أفر وأباري إدونو هم نكدونو ونتم قرايك أنها أسالفونهم فرعون تسراويتمه ما أنتني أقلق ليدهم يقولوا كتن سو وروم إتيزوجت سو وروم أبوكا كسو ورا ابنبا كسو ورا يوك كسو ورا إفئك إشكرك أقربك آئك سو ورا ما نانني كتمانيا بادو هنا نجاورن أنكو برتا تسراويتو تيارك إتي باهر وريتي هنا تاند أوه بحر يجد إيام نو نجأ بارت تيجاك موسى إزغير وايت يعمل كتك قام دبئة نساءتها ها بحر دو نقدك بارونو بحر دو تي نقدك ده قامها ماتنا بقراي بكأننا أشكى بحر ماتينا فرعون تسراويت بو با بإخ توأنا بإخ وعره طلعتنو إخ بأنانو موسى بموسى أما كان يندد تيمراكو ميكائيلي تدوان إزغير آمون شردي اونو تيم ببران تيمراكو بموسى أما كان يندد چگرونو إزغير تي اتياروا بينا غنيا قزقازي اوني دي أفران مغو قزقازين أيساكو قزقازين قزقازي آنو دا غنيا سؤنوم بها غنيا دوانان إخا من دلبان إخا فلقت يام سياسة كوت تدوانا شرد النوت يام أكوت أموي إزغير أموي ها بسلام أوسو مكرانو إنمانيو إزغير أستعقسا بسلام أوسو ورطامي إسيج أتامار أمبكور وسو هجمراني أنان سومنا سونماني أنكسا أنكيج وسو وشرد بؤنم إخا إسيج وسو سوندنو تدابرك سوندنو كفتينك إزغير أموي مربارو أموي مسرناهو بتأم غير مكان علينا إزغير بتأم قربارونو مركاين واري يكلونو إغزيابير سريعا ما أدى بقدام باروم أموي مرات مسرناهم وادن قزقازيانو دا غنيانينا دوانا من اون بانو دا اون بمئنا اون كسر اخام ان بواد هار اورت آموت قلالن اري بره بيانكو ايچانك باروم أموي إزغير قربارونو موسى أوردومو
ቆላተ ሐራሴቦን አናት ቆላተ ሐራሴቦን ኡኒ ደበረ ውስኮ ዋሰው ጥጋቡኖ ከፍ ባረ ኃጢያትኖ ከፍ ባረ አውጥኮ ባረ ሙሴ እደኑ ሙሴም አክየ ባረ በሐራሴቦን በጣም በረሆ ከባድን አር በሐራሴቦን አነደ እዋው እና ደፍካን አር ነዘበሩኒ እዋው ሐማድነው ዘሩው በጣም ሐማድን እና ከስካን አር እና ደፍካን አር ሃዋው ነዶፎኖም በጥጋብ ወሮሰው ተነዶፉም ተኡም በጥጋብ ወሮሰው መካራ አሾኖም በመካራ ወጥቶም ችግሩን ነው ከፋዋር አስለነ ችግሩን ነው ከፋዋር አስለነ ها ችግሩኖ ሙሴ በደንብ ፈታነደ ኢዝጌሪያመ ها ችግሩኖ ከፍተኛ አርህን አስለነ ها ችግሩኖ በጣም ሰማያው አርህነ ከፍተኛ ችግሩኖ ኢዝጌርአመ ኢዝጌር ክብሩን ኢዝጌር እናቆይ ኢዝጌር አሞይ በሙሴ አቴሾኖም ሁኖም هما أسوان نوت أصلهني هنوم بالك عن نوت أصلهني بالك سو ببيدنو عند أصلهني بالك سو بغنيانو عند أصلهني سو إته أصلهني بالك نشوم تا وموسى أرواي مروج تاند جكوجيوم هم بالك سو موسى تين هاتيات أي وهريد تين بدل أي وهريد تين كفات أي وهريدة تيزغير مهرت تيزغير شرنت أي وهريدة إزغيرها سعرن بارومتا مؤم بالك أنو تسعروم اتوكلوا بالك أنو موسى أكيه تهنا هو بجابرو واغ أكيه باره إزغير هو تسعره إزغير هو تيسعر كده إزغير موسى ግበር ሎሙ በል ኢያቲ ሸደሜነ እር ነዘር ኡኒደ እዋ ኦነደፎኖ ሰው በሃ በእዋ ምልክት በእዋ አምሳየ ናስ ኡኒደ ብረት ሰእታ ቀጥቅጥታ እዋ ምልክት እርታ ገክርታ ሁኖ ቢሰበሰብ ኮድ አደባባይ ሆንታ ቢቾኖ ኮድ ኤዲ ከፈርታ እንደሱኡኑኩ እቴኡወሰው ብሮቾም ታንት ሃይደሞ ኦሰው ሃዋው ስእሉ ቲያጂደ ፋዩንኮ ተባሾኖ ፈወሽወ በቢደው አሮሰው ኦት ኤሞኖሰው ሃዋ ምስል ኤፐታነደ ናስ እዋ ምስል ኤፐውን ኦሶኖ ሁኑደ تطونو كده أدوله تطونو كده دمصوها السماء هاد دمصوها السماء وسام فايونكو بارا هملكت إيدونو تانا ده موسى أوارنوما إبا أوارنوما الدبابة وسرة سأنونو هذا أشة فايبرونوم دمصوما سمم فايبرونوم اتكبروا أرثوذكساويان إنا تجابتنا بشيء آخر تنافنا رزقير تزقير النكسين تنافنا رزقير شلانيني أفترنا رزقير شلانيني رزقير فتارين رهنها رزقير إيبن رمين رزقير إيبن رمين رزقير إنا إتها أو أرنج إنسانر بايبلت هابتان بهنج بربم أنرج هابتان بهنج برب إنزنج نعرف ده بس أندرج إنكان إزجير سوم النسانر سوم أنا استعوسنا ده إيه بيتشان النده إيه بيتش سؤنين النده تيجي بفر مان أننن تيجي بفر مان تن إيز نكوزنجا هو أورنينن إسرائيل بمكار أو إسرائيل بتشنكو أو إسرائيل
أروات بأري ساسزن بمركو ونبرو إسرائيل إزغير أمم برتش برار دلدق سو تيجابا كودا فايتين كودا هم أدهيهن هم أدهي زنيك سلازي موسى هاهيب تيزغيرنو أستارك أنهم تيزغيرنو سلام أنه هواي أمنهم إزغير بوات قمت هو ساعات هم التاريخ يب هم التاريخ أتيش بتقمت أبب جزيان بتقمت أماي جزيان بتقمت نفاس جزيان بيت كريستيان نجزيه إزغير تامسجن دور آدم قلصان آدم إذنك كده قانقة اسمه أتو كبرهم لقدوسان مدانيتهم لصارقان أسرقوال لمد بس إجيرومان سبات واحد زي مثل مهرت بمسقلو وبقالو آيويهم ولا آبوينا أجون هذا آدم إذنك كده واحد قانقة باند باتتن قانقة بإذنك كنر آدم إزغير زروت يا دبسك قام دبسه هذا أوارت بوابة قمت أببتاش زر تهيرو زر ديوه زر تنوه زر دوانه زر أورانيدوه زر غرفوه زر بري متنا تهيرو بزر بسكات دينغ نوعي كشيد بسكات دينغ تديا بزر مندرم كان بتنقاقين يكشيد إزغير أمروسو إزغيرت ماصنوسو بواه قوانقو زنيكم تيزغير تناكم ميرت صورو ቅዱሳን ዮታው ምነሰው ንጹሃኑ ዮታው ምነሰው ሙኤፖሰውን በቅድስኑ ነውር ተሰውን በንጽህኑ ነውር ተሰውን እዚጋ ወኖ ሰውን ቤተክርስቲያን አረሾ ሰውን إزغير أواري عار إزغير عمو سون إزغيري يوتا إزغير إكسار يوتا إكسار باند أكبرو أو نبرو سونو هونو إزغير تياكبر كوتا وق أرزنكم زر لمن لامي بهنيني كأر بهنيني فري عيتاشك أبا عيتاشك سيجي آرت أبا بارتن بينها سجى أوني أبا فريا معي أبا مجمرة يوا تا إجت فرين وسبسبون بيدا قوتن بأبا وها بفريه ما أنتن واهي بنر إتتن واهر بزر ناجنما بزر أتواجتن أقوتن بانينه فريان عشينت زر أبولي كيدان مسالين أوار حدث كيدان مسالين أبا أوجد تسفان إذا نهوي زر باقيل جيته سنة أهر تأف تستاج كودا جزيان قبره دستك جزيان بوا جزيان بوا دستة جزيان مدهاني علم أسقلت بعلوها ناكبرن بوا جزيان فزك بارومتا بوا جزيان أكبري وفقجو تكبره هو أبو النر أدود النر السمات النر إزغير إن هم أدولة وعر النر إن هم أدولة إبن النر مسكالوها إن مدهانيتين بوادا مسكالو بوا مسكال إين هيواتن قام واركومها وإن دفك نظروني إن دفك أواو ديابلوس مسالين ديابلوس بشين ديابلوس قشاشان ديابلوس مكنيان تتنقط عيس دس هينكود من إبهم إنزون تتقط مكنيان بتأم قشاش مكنيان
نحاس نصون آر اتفتنا دان آر تفتنا تاندان أسوي إيدي وسدا أشكون كفيبون بنحاسو ده إزجير مسونك يسوع كريستوس مسر نصوها باري هن أصلاني اتكبره هو إزجير بيدسم إزجير السأني أفتران سو نسأني باونتين تا إبلات أوسي ورم تانا تيس أورتا نسأني باونتين تا تواسونوا بعد مرم بشارة نشوا ده أيهان كبنتين كا سؤنوك السأن بانتان ده خرادونو تيادب سوتا بعلمي كربا ببعلنو دم باننو ببعلنو دم أستاسفت هذا ما نفدانا هو بوابا على هو تينكوتا إزغيري سؤنوك كريستوسي سؤنوك هودي يسأن برباني أفد باروم تاند بربان مريچوم بيدسوينيو أرثوذكس تواهدو تأمر تار مريم تأمر تار ميكائيل جبريل تأمر تار بصارقان تأمر تار بقدوسان تأمر تار مانتن مرچو مانتن هروهي بربانوكو زرافينينا بربانوكو سو قدايني سو تركان علينا إزرفكان علينا أشماق كان علينا بربان مع بواني بوامية سو قدلغ باس سابر اميرچونو مرچانو اشهومي بربان ميرچوم بربان بتام ቆሻሻ ሰውን بربان درغام ሰውን اشهومي صوتي غاب اكوده تسمع مكوده يتهنغ اشهومي እንደገና እዘርፍኮይ እንደገና ኦትርኮይ እንደገና እሳ ሰፋፈረ አወናኮይ بربان መረጩም بربان መረጠሁ بربان ደረጋማን بربان ምቀኛን بربان ኃይለኛን አር መድኃኔ ዓለም ክርስቶስ ግን ቸርን የዋህን ኢነ እሳረኒ አተኦምታ አንሳረኒ ይምንረ ወቆደምን ኢነ ንፋስ ዋየ إن نسأرني ما نفاس منرا نيني ما وايا منرا نيني ما هو دراسوها إن تكملنا تار يمنرا بربان إن تكملنا تار أيمنت إن نتكمل هو دعين إن زيار هو دمرتهم هو جن هو دام مرته ترك سام مرته وسواه تسام مرته وداه تسام مرته أتروه تسوى مرته هو هوت أسادنا هو إزغير مرجوه أجوز ركعت أنا ده بمسكت السنة إزغير مرجوه أورك أسيتك أنا ورك إزغير مرجوه بجنتهم مو إدي أزجاج يمنا ده إزغير مرجوه بربان مرته هو بربان ليبان بربان اسم ماجرات سور كانار اتر كانار آتك كانار إزرف كانار هود عم بوره بودان أمره وأك غنيو تهون غتاجوي إثيوبيا تهون غتاجوي برباني ننافذ نر أموات بربان هان يهون وات بربان تباي أن بربان تباي أنغفرون ده إثيوبيا إزغير سلام رنر إثيوبيا إزغير فكرة من در إثيوبيا إزغير بركة من در إثيوبيا إندغنا بواتك أمت بال أحدك بال أبا مباس يونيوت بأسرع مستني متوقف لزمن أنو بروا صادق إزغير تيسوروا جتاي قلتني تقلتني نجه جتا نجه بارا إسألك إزغير أبونا مباس يونيوت أبونا مباصيون أونيدا صادق سو إزغيروت يا جغر كتغلط أنوم مركاية السعريدة بارا تي تيقوت إيه آهي مكارنج إتهيبم تاندا أسونو كوغ إتهيبم تاندا أغورفو كوغ إتهيبم تاندا أوتر كوغ نج أتشي بارا سارة
ናተሽህ ተቻልሴማ መከራኛ ናተሽህ መከራኛ ተጅሰይ ኦ ነጅ ሰው ጨከነው ነጅ ባረ تيسرك مكارو أتبعت أتيشونو واتتني بوك فترها هيو تفترها سوند عامه بركة عامه إدمي عامه مهرة عامه سمايمي مدرم فترها وهي بوكوي فترها إنا وهي بوكوي بارتا نجيزي رأي مسكا بيوهيك جماعات قات هدو غرفيه بيغرفك راسو بيغرفك فهم كنيات إنو فنت إنو تفتك مريم ورق صوش إنزم جماعت بورق صوش إنزم جماعتون ده إنو بتمشوك إنو برا إزغيرم قار كيدانا مونو باه عمره عسب باه صبل صديق أقرب ماركناه بارا مارونو بمر نهار بارا بإنزون دابي ويا مشوك دابيها ويا مشوكوتا بتقف أدوغوك بارا ها بتقف باتغون قلت تساكود مراكت إف إنزه مراكت إف إنزه واه أوجوك بارا تواد إنه إك نفسات مرناه باه قات صبل صديق أقرب باه قات أشوهنا أبونا زب سميات بارا صلى يسوهن ما ركنا بارا تصفامونو إزغير جنّا نرى سلام نرى وأتكم تبعال سلام عرهن أو إتشي أسراسهم تبعال سكلت بعاله أنت سكلته مجاوي سكلته بتكم تناكبرني سكلته سلام عرهن نرى جنّا نرى سلام عرهن نرى حزب نرى أيون نرى دارو إثيوبيا دارو أيونرة دارو ساترنرة قطوه جنترنرة قطوه جنترنرة بسلام وانا نقانه إزغير فقدنرة بوامزن بوازن بواجيزية واه أورو هاد أورو واد أورو بار أستباب برغوت نمانيو إزغير أويوك سلامهن بيدا سونرة أرثوذكساويان أهونه هو وقوان قطوسون نما هو أنا نكذا جنّام إثيوبيا سلام رنّرة تبشير إزغير عترف النّرة إبربان هج أكنا معك سو إزغير نجا النّرة قلل رنّرة إبربان ها مع أوتروتين عاطوتين أزورفوتين أنك هودي نمانيو إزغير كز رنّرة ميرتو عنّرة شرنتو عنّرة بيتكرسياننا سلام تهن ما هو سلامنا إزغير إينا عاملنا بركة تيبرنا تيزغير نهنها إزغير فقدننا غرق أنها نعنية تعشو باليك دينغو أدودننا تماتننا سلام هن كيرهن غرق أنها فرط عشو قد فروها باليك أزاونتوها أدود النرى تمات النرى السمات النرى سلام هون النرى أهن كيرهن إزغير قدوس بصروها قدوس دموها تأبرنا أزغاجنر منغستوها نورسني إزغير فقار أهن وسبات لإግዚአብሔር آمين